اڄ ہے 27 رمضان۔ کتنے ݙینہہ گزرن دھی علی کوں یتیم تھئے ہوئے؟ چھی ݙیہاڑے۔ تھیاں ہوسن مخصوصیاں، پڑھے ہوسن ذاکریں مصائب، مومنیں ہائے کیتی ہوسی، شریفیں دا عزادار، او علی دے دھیاں دے ݙکھیں تے ہائے کرݨ آلا۔ زندگی اچ کݙہیں موقع نہیں ملا، شاید ہک ادھی دفعہ مخصوصی ہووے تے نصیب حصے اچ آ ونڄے۔ تیݙے علاقے اچ شاید کݙہیں مولا موقع نہیں ݙتا۔ اڄ میں صرف ہک لفظ پڑھداں، علی جیہاں سلطان ضرب کھا کے ٹر ڳئے۔ ہائے ہائے۔ صدقے، صدقے، صدقے۔ اے حق بݨدے مصائب وچ ہائے کرݨ۔ میں تاں سمجھا بھئی اڄ گرمی ہے جو تساں تھکے ٻیٹھے ہوسو۔ لیکن تساں تاں مصائب واسطے سکدے ٻیٹھے ہو۔ جوان، ہتھ چھوڑ بھاویں اللہ تعالیٰ۔ بے شک فضائل امیر بݨ کے سݨیا کرو، لیکن مصائب میرا ٻچہ غریب بݨ کے سݨیا کرو، اور مصائب وچ ہنج دی خیرات منگی کرو۔ اگر مصائب وچ آنسو نہ آوے نا، تو میری سیݨ کولوں آنسو دی خیرات طلب کیتی کرو۔ بی بی ساکوں آنسو عطا فرما۔ میں نہ پڑھاں، بھاویں ٻال کیوں نہ پڑھݨ والا ہووے، ذرا اے تو سوچا کرے، ہنج جیڑھی ڈھاندی ہے، ݙکھ کیندا۔ اور میں کیوں آہدا کھڑاں جو ہنج دی خیرات منگی کرے، ہنج عام نہیں، توں آنسو کوں شاید عام سمجھدا ہوویں، اے تیݙا آنسو اتنا قیمتی ہے جو بتول اپݨی عبا اچ جھلیندی ہے۔ تیݙی اکھ چوں آنسو نکلسی تو بتول عبا اچ جھلیسی۔ اور اے او آنسو ہے جیڑھا حسین مظلوم دے جنت اچ زخمیں دا مرہم ہے۔ جݙݨ شام کوں مجلس مکدی ہے، دھی محمد دی اوہے آنسو چا کے پتر دے سامݨے ونڄ ٻہندی۔ پتر دے زخمیں تے او آنسو لیندی ہے۔ تہاݙے رواوݨ دی خاطر نہیں، میں تاریخ دے حقیقی لفظ کھڑا پڑھداں۔ علی جیسا بابا دنیا توں ٹر ڳئے، دھیاں ݙیہدے رہ ڳئے۔ تاریخ اچ لکھدن، 40ویں ݙیہاڑ، جیڑھی ݙیہاڑ علی دا چہلم ہے نا، او ݙیہاڑ حسن امیر قریب آ کھڑے، ہولے ہولے تے زینب بھیݨ، ہݨ ساݙا کوفے کیا رہ ڳئے؟ آ عالیہ بھیݨ، ہݨ وطن تے ول ڄلو۔ جݙݨ وطن تے ونڄݨ دا لفظ آئے، ہولے ہولے آہدی، حسن ویر، ہو سڳدے ول کݙہیں آواں نہ آواں، ول موقع ملے نہ ملے، ذرا میکوں ٹردے ویلے ہک دفعہ منت لا، بابے دی قبر تے گھن ڄل۔ آہدن بابے دی قبر دا لفظ آئے، ݙوہائیں بھرا بھیݨ کوں گھن کے نجف دے ٹٻے تے آ کھڑن۔ جݙاں نجف دے ٹٻے تے آئن نا، ایویں چند قدم علی دی قبر دور ہئی، حسین اشارہ کر کے آکھیا، عالیہ بھیݨ، او سامݨے بابے دی قبر ہے۔ بابے دی قبر تے سݨے ساݙے نے وچھڑی ہوئی دھی اباہلی بھڄ پئی ہے۔ انہیں پیو دی قبر تے عالیہ سیݨ ٻیٹھی نہیں، قبر تے جھڑ پئی ہے۔ قبر تے بوسہ ݙے کے آہدے، بابا میں ملکہ بݨ کے آئی ہم، اڄڑ کے ولی۔ ہائے ہائے۔ صدقے، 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 صدقے شریفیں دا عزادار۔ صدقے میری سیݨ دے ݙکھیں اچ ہائے کرݨ والے۔ میں صدقے تھی ونڄاں۔ میں ہک ڳالھ کرݨی ہے مصائب دی۔ صرف ہک روایت پڑھݨی ہے تے دعا کرینداں۔ اگر تساں رڄ پئے ہووے تو میں ہی دعا چا کراں۔ اگر سکت ہووے تو میں ݙو لفظ ٻئے مصائب دے پڑھ چھوڑاں۔ آہدی ہے، بابا میں ملکہ بݨ کے آئی ہم۔ شہزادی، صدقے، شہزادی بݨ کے آئی ہم، اڄڑ کے ولی ویندی ہے۔ علی دی دھی دے منہ چ ݙکھیں دا لفظ نکلے، مولا ڄاݨدے نجف دی نگری ہل ڳئی۔ دھی علی دی ہک ڳالھ کیتی ہے تے بابا ہک تاں تیݙا آخری وداع کرݨ آئی ہاں، ݙوجھا بابا ٹردے ویلے دھی تیݙے کولوں ہک وعدہ گھنݨ آئی ہے۔ قبر علی دی ہلی ہے، آواز آئی ہے، زینب کیڑھا وعدہ؟ ہولے ہولے آہدے بابا ہو سڳدے میں ول کݙہیں تیݙی نگری اچ ول آواں۔ تے بابا ٹردے ویلے اڄ دھی نال ہکو وعدہ کر، جݙݨ میں وت ول آواں، میکوں ملݨ آسیں؟ آہدن سیݨ ڳالھ کیتی، علی دی روندی ہوئی آواز آئی ہے، بازار اچ خطبہ توں ݙیویں، سݨݨ میں آساں۔ تھک ڳئے ہو؟ بھلا ہووے شریفیں دے عزادار۔ بھلا ہووے علی دے دھیاں دے ݙکھیں تے ہائے کرݨ والے۔ میݙے ذہن اچ ہئی جو میں کوئی شہادت دے ݙو لفظ پڑھساں، لیکن میݙے ذہن اچ اتھوں ڳالھ آئی ہے، بس میں ایہا ڳالھ مکینداں۔ پیو کولوں وعدہ گھدس، بابا ملݨ آسیں، میں تیݙی نگری اچ ول آساں۔ تھک ڳئے ہو یا مصائب پڑھاں؟ او اللہ دے مہینے اچ ٻہہ کے خطبہ توں پڑھی سݨا۔ ہائے ہائے۔ شریفیں کیتے مصائب دے لفظ ہوندن۔ جیڑھے شریف دے دل تے ونڄ تے لڳدن، دے دل وچوں ہائے نکلدی ہے۔ علی دی آواز آئی ہے، بازار اچ خطبہ توں ݙیویں۔ تے سݨݨ کیتے میں آپ آساں۔ 40 ہجری، دھی علی دی وطن تے ول ڳئی ہے، 20 سال دی تقدیر دا چکر چلے۔ 11 محرم 61 ہجری، شاید ایہو جیہاں ویلا ہوسی، ایندے کولوں کجھ دیر ہوسی، اوہا دھی علی دی ول آ کھڑی ہے کوفے دے ٻاہروں۔ جݙݨ 20 سال پہلے آئی ہئی، علی قناتاں لوایاں ہن۔ جݙݨ 20 سال پہلے عالیہ حسین آئی ہئی، علی پہرے لوائے ہن۔ جݙݨ 20 سال پہلے عالیہ حسین آئی ہئی، علی اعلان کرایا ہئی، اڄ کوئی مرد گھر توں ٻاہروں نہ آوے، اڄ کوئی عورت چھت تے نہ ونڄے، اڄ کوفے دے ٻاہروں دا کوئی مسافر شہر اچ نہ آوے۔ عباس اعلان کیتے ہن، اڄ کوئی بندہ اپݨے گھر توں ٻاہروں نہ نکلے۔ مولا ڄاݨدے علی نے دھی دے اٹھ دی مہار آپ پکڑی ہئی۔ جݙݨ 20 سال بعد دھی علی دی آئی ہے تے آئی بھراویں نال اے حالت ہے۔ صدقے، صدقے شریفیں دا آزادہ۔ صدقے میری سیݨ دے ݙکھیں چ ہائے کرݨ والے۔ جݙݨ پہلی دفعہ آئی ہئی، عباس دے پہرے ہن۔ پہلی دفعہ آئی ہئی تاں محمل دے نال ٹردا حسین ودا ہئی۔ اٹھ دی مہار ہئی علی دے اپݨے ہتھ اچ۔ اڄ مولا ڄاݨدے حسین ہی نال ہے۔ اڄ عباس ہی نال ہے، لیکن حسین دا سر سانگ تے، غازی دا سر ہے گھوڑے دی گردن نال۔ پہلی دفعہ آئی ہئی تاں اوں ویلے مہار ہئی علی دے ہتھ اچ، اڄ ہے بیمار سجاد دی کمر نال۔ ہائے کرݨ تے دل نہیں آہدا شریفیں دے مصائب اچ۔ او حسین دی بھیݨ دے مصائب اچ ہائے کرݨ والے۔ اللہ رانجھے خان دے درجات بلند کرے۔ اللہ ایں ذکر دا ثواب اوندے روح کوں ایصال فرماوے۔ اللہ اوندے دھیاں بھیݨیں دے پردے سلامت رکھے۔ اللہ ایں گھر تے رحمت فرماوے جتھاں حسین دے بھیݨ دا مصائب پیا ہوندے۔ اللہ بھاویں اتھاں ہمیشہ مجلس المصائب ہوندا رہ ونڄے۔ اگر اتھاں آ کھڑی اڄ دھی علی دی کلھی نہیں، بھرڄائیاں نال۔ اڄ بھیݨ حسین دی کلھی نہیں، بھیݨیں نال۔ اڄ بھتریجا نال ہن، اڄ بھرا ہن لیکن سر کٹے ہوئے۔ اڄ بھرا نال ہن لیکن سر ہن سانگاں تے۔ اڄݨ دھی علی دی کوفے دے ٻاہروں آ کھڑی ہے تے قیامت دا منظر ہئی۔ یا ایں بے غیرت ماحول اچ ہک آواز آئی، السلام علیک یا بنت رسول اللہ، رسول دی دھی میرا سلام۔ اڄݨ سیݨ سوچے، ایں کمینے ماحول اچ سارے تاں قاتل ہن، میرے تے سلام کرݨ والا کون ہے؟ اڄݨ عالیہ سیݨ اوکھے چہرے توں وال چھنڈکے، اڄݨ وال ہٹے، سیݨ نگاہ چاوے تاں دھاں نکل ڳئی ہے۔ کوفے دا دروازہ ہے، مسلم دا سر لٹکیا ہوئے۔ کپے ہوئے ڳل اچ آواز پئی آندی ہے، میری سیݨ، میرا سیݨ۔ ماتم کرنا میری سیݨ دے مصائب وچ۔ اے حق بݨدے غریبیں دے ݙکھیں چ ہائے کرݨ دا۔ بھلا ہووے او شریفیں دا عزادار، بھلا ہووے۔ بھلا ہووے حسین دی بھیݨ دے مصائب وچ ہائے کرݨ والا۔ ڳالھ کرو، مصائب دا رڄ تھی ڳیا ہووے تاں میں دعا چا کراں۔ حوصلہ، حوصلہ۔ بس ہک لفظ ٻیا پڑھدا۔ مک ڳئی مجلس، سید سفر کر کے آئے ٻیٹھے ہو۔ اتنی دور دور توں ٹر کے مومن آئے ٻیٹھے۔ بھئی ڄلوں علی دی دھی کوں یتیمی دا پرسہ ݙے آؤ۔ اڄ ہک غربت دی ڳالھ سݨ تے میں دعا کراں۔ میں اتھائیں مجلس چھوڑ ݙیواں تاں میرے حصے دی نوکری ہو ڳئی ہے۔ لیکن اڄ ہک ساہ کڈھ، میں صرف ہکا مصائب دی ڳالھ جیڑھا وعدہ گھن ڳئی ہئی۔ میں وت ول آواں، ملݨ آسیں؟ ہائے ہائے۔ جیڑھا بھیݨ حسین دی پیو کولوں وعدہ گھن کے ٹری۔ میں جیڑھے اڳلے فقرے مصائب دے پڑھدا پیاں نا، اے مصائب دے لفظ نہیں، اے مومن تے میرا سوال ہے۔ بھاویں سنی ٻیٹھے ہو، بھاویں شیعہ، جیڑھا کلمہ رسول دا پڑھدے۔ اڄ میں ݙیکھاں جو اوہ بندہ کیڑھا ہے جیندی روح ذکر وچ حاضر ہے۔ کیڑھا بندہ ہے جیڑھا علی دی دھی دے ݙکھیں تک پہنچدے۔ بس ایں حالت وچ بھیݨ حسین دی آ کھڑی ہے کوفے دے بازار وچ۔ لکھاں بے غیرت کٹھے ہن، علی دی دھی دے سر تے چادر کوئی نہیں۔ علی دی دھی دی حالت کیا ہے؟ ہتھ ایں نہیں، ہتھ ایں پابند۔ اے سئیں دے ہتھ ایں کیوں نہیں پابند کیتے؟ ذرا سوال کرو، 1650 میل بھیݨ حسین دی بے پلہاݨے اٹھ تے ایں حالت اچ ڳئی ہے۔ سئیں ایں حالت اچ کیوں نہیں ڳئی؟ تاریخ اچ لکھدن، پہلے ہتھ ٻدھے ایویں ایویں، ول ایں ول کیتے نے، کیوں جو اٹھ تے ہی ٻیٹھی ہے تاں حسین دا ماتم کیتس۔ انہیں کوں ماتم کوئی ایݙا برا لڳدا ہے، انہیں آکھے مستوراں دے ہتھ نہیں ٻدھے۔ وت شام تک علی دی دھی ایں حالت اچ ڳئی ہے۔ تہوں آہدی ہے حسین سکدی ویندی آں، تیݙا ماتم نہیں کر سڳی۔ تھک ڳئے ہو یا مصائب پڑھاں؟ اگر تھک کے ٻیٹھا سݨدیں تاں میں اتنی دعا چا کراں، نہیں تاں ݙو لفظ ٻئے، میں بسم اللہ، میں ایہو مصائب پڑھداں تے دعا کرینداں۔ اے حق بݨدے حسین دے بھیݨیں دے مصائب وچ ہائے کرݨ دا۔ ہمیشہ شریف شریف دے ݙکھ تے روندے۔ بھیݨ حسین دی آ کھڑی ہے کوفے دے بازار۔ علی دی دھی کیتے خطبہ شروع، لکھاں بے غیرت ہن جمع۔ انہیں بے غیرتیں مچائے شور، جݙݨ علی دی علی دھی ݙٹھے نا، میکوں خطبہ نہیں پڑھݨ ݙیندے۔ تاریخ اچ لکھدن، سئیں کوں جلال آئے، منہ چوں ہکو لفظ نکلے، اسکتوا، خاموش۔ آہدن سئیں دے منہ چوں چپ دا لفظ نکلے، روایت دے لفظ ہن، کائنات دی نبض رک ڳئی۔ روایت اچ لکھدن، حیوان دے ڳل اچ ٻدھی گھنٹی دی آواز بند تھی ڳئی۔ علی دی دھی خطبہ شروع کیتے، سئیں دے منہ چوں خطبے دے لفظ نکلن یا ہک ٻڈھڑا تے نابینا صحابی علی دا، عبداللہ ابن عفیف، کجھ دور ایندا گھر ہئی۔ ایندے کن اچ سئیں دے خطبے دی آواز ڳئی ہے، تڑپ کے اٹھے، اپݨی دھی کوں سݙ کے آہدے، میݙی دھی قیامت آ ڳئی ہے۔ ہائے ہائے، نہیں سمجھ آئی جو میں کیا پڑھے؟ عبداللہ آہدے، میݙی دھی قیامت آ ڳئی ہے۔ دھی آہدے، بابا قیامت نہیں آئی۔ میں آکھے جنہیں دے روحاں ذکر اچ ٻیٹھن۔ جݙاں دھی آکھے نا جو قیامت نہیں آئی، عبداللہ رو کے آہدے، جے قیامت نہیں آئی تاں علی کیویں کھڑا ٻولیندے؟ کوئی تاں ہوسی جیڑھا سیاݨا ٻیٹھا ہوسی۔ مرضی ہے تیری، توں جیویں سݨدا۔ اگر اے قیامت نہیں آئی تاں وت علی دی آواز کیویں پئی آندی؟ دھی آہدے، بابا علی دی آواز تے قیامت دا کیڑھا جوڑ ہے؟ عبداللہ آہدے، میݙی دھی میں آخری ویلے مولا دے نال ہم۔ جݙݨ ضرب لڳی ہئی، مولا فرمائے ہئی، عبداللہ اڄ وچھڑدے پئے۔ عبداللہ ہݨ محشر دے ݙینہہ ول ملسوں، جیڑھی آواز پئی آندی ہے بغیر علی دے ٻیا کوئی نہیں۔ اگر اے آواز علی دی ہے تاں ول یقیناً قیامت آ ڳئی ہے۔ عبداللہ کوں دھی آہدی، میݙا بابا میکوں تاں قیامت دا کوئی آثار نہیں لڳدے۔ عبداللہ ایویں کمبدا ہویا اٹھے۔ ایویں ہولے ہولے آہدے، میݙی دھی میں نابینا تے ضعیف ہاں۔ اڄ میݙی ضعیفی تے رحم کر، میکوں ایں خطبے پڑھݨ والے توں گھن جو۔ اے آواز میݙے مولا دی ہے، میں اپݨے مولا دی زیارت کرینداں۔ میکوں اوں ویلے اکھیں ناسی ݙتیاں، اڄ میکوں اکھیں عطا فرماوے۔ آہدن عبداللہ دا ہتھ پکڑ کے دھی ایویں چند قدم گزری ہے، ڳلی اچ ٹرین یا ہک بندہ روندا ہویا لنگھے۔ عبداللہ کوں آواز ݙتی، اللہ دا بندہ روندا کیوں ودے؟ آہدے، عبداللہ قیامت آ ڳئی ہے۔ عبداللہ آہدے، میکوں اے ݙسا، اے خطبہ علی کھڑا پڑھدے؟ جݙݨ عبداللہ اے سوال کیتے، او بندہ رو کے آہدے، عبداللہ شکر کر، تیݙے اکھیں کوئی نہیں۔ عبداللہ تیݙے اکھیں ہوندے توں ݙیکھیں ہا، اے خطبہ علی نہیں کھڑا پڑھدا۔ عبداللہ آہدے، جے علی نہیں تاں ول حسین ودا پڑھدے۔ حسین دا نام آئے، او بندے ماتم کیتے، آہدے، عبداللہ تیݙے اکھیں ہوندے، حسین دی سواری ݙیکھیں ہا۔ عبداللہ اڄ توں ݙیکھیں ہا جو بتول دا چن کیڑھی سواری تے سوار ہے۔ جݙݨ عبداللہ سݨے جو حسین ہی نہیں، آہدے ول یقیناً عباس کھڑا پڑھدے۔ جو عباس دا لہجہ ساڳی بابے علی دا ہے۔ او بندہ آہدے، عبداللہ روا نہ، اے خطبہ عباس ہی نہیں کھڑا پڑھدا۔ عبداللہ کوں کوئی بھول پئے ڳئے، اینکوں او ویلھا یاد آئے جݙݨ علی دے نیڑے ونڄ ٻیٹھے، آہدے، یا علی، میکوں اکھیں عطا کر۔ علی رو کے آہدے، عبداللہ، میں علی منت کرینداں، میݙے کولوں اکھیں نہ منگ۔ اگر اکھیں منگدیں ہک ݙینہہ آسی ارمان کریسیں۔ آکھسیں میݙا اللہ، میݙے اکھیں نہ ہوون ہا۔ عبداللہ کوں جݙاں یاد آئے، عبداللہ دا جسم کمبݨ پئے ڳئے۔ آہدے، او بندہ خدا، نہ علی ہے، نہ حسین ہے، نہ عباس ہے، ساڳی علی دا لہجہ۔ اے بعینہ علی دی آواز، اے بعینہ علی دا خطبہ۔ اے علی دا کوئی پتر توں آہدے نہیں کھڑا پڑھدا، خطبہ کون پیا پڑھدے؟ او بندہ پٹ ڳئے تے عبداللہ اڄڑ ڳئے ہیں، علی نہیں زینب ہے۔ آہدن زینب دا لفظ ہے، عبداللہ آہدے حیا کر، سیر تے بازار۔ او بندہ پٹ ڳئے تے عبداللہ ارمان ہے سئیݨ دی چادر ہی کوئی نہیں۔